میݙے 1 لکھ سبسکرائبر نہ وی تھئے تے میکوں نانی والے سݙ گھدا تے میں وت اتھوں اپݨے لیے دے وچ لاہور تک پیدل روانہ تھی ویساں۔ السلام علیکم دوستو، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ تہاکوں پتہ ہے کل جیڑھا ہے نا میکوں گھر والیاں مارے تے چھت تے کھڑ کے تے ولاگ بݨیندا کھڑاں۔ میں آکھیا تساں وی جے آکھݨا وے نا آکھ گھنو، میں وی ولاگ بݨیساں تے میں ہار نہیں منݨی۔ پر میں ٻہہ تھیاں، نال چلدا کھڑا بور تے او نہ آندی ہے ایݙے آواز، وت شور تھی ویندا ہے، تہاکوں پتہ نہیں سݨیندا پیا ہوسی۔ تے باقی اڄ میں تہاکوں وی یقین آوے کہ میں واقعی ویندا پیاں اپݨے لیے دے وچ لاہور تک پیدل سفر کر کے۔ ویڈیو اڄ دی تساں سکپ نہیں کرنی، ویڈیو کوں ݙیکھݨا ہے پورا، پچھے مارنا ہے چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک تے ویڈیو نال ایویں ڈیوٹ کرو کہ اے جیڑھی ویڈیو ہے نا ایویں ملین تے ونڄے۔ ایں ویڈیو نال تساں اتنا ڈیوٹ کرو، اتنا ڈیوٹ کرو پیار محبت نال تے اے جیڑھی ویڈیو ہے جلد میݙے سبسکرائبر تھی ونڄن 1 لکھ تے پچھے میں روانہ تھی ونڄاں اپݨے لیے دے وچ لاہور تک پیدل روانہ تھیساں۔ تے اڄ میں تہاکوں پورا یقین ݙیویساں کہ میں واقعی ویندا پیاں۔ ایں ویڈیو نال نہ ڈیوٹ کرو نہ پیار محبت نال۔ اے جیڑھی میݙی ویڈیو ہے، اے ہو سڳدا ہے ندیم نانی والے توڑیں پہنچ ونڄے۔ تساں آپ ڄاݨ کوشش پوری کریسو کہ اے جیڑھی ویڈیو ہے نا ندیم نانی والے کول پہنچݨی چاہیدی ہے۔ میݙے 1 لکھ سبسکرائبر نہ وی تھئے تے میکوں نانی والے سݙ گھدا تے میں وت اتھوں اپݨے لیے دے وچ لاہور تک پیدل روانہ تھی ویساں۔ اے یار واقعی سچ ہے، کوڑ بالکل نہیں۔ تے میں تہاکوں اڄ صحیح آہدا ٻیٹھاں۔ پر جے وت وی تہاکوں بھروسہ نہیں نہ آندا، تساں میݙے 1 لکھ سبسکرائبر کر کے ݙیکھو، جے میں نہ ڳیا تاں وت تساں میݙے چینل کوں بالکل ان سبسکرائب کر سڳدے ہو۔ تے میں تہاکوں ݙساں کہ محنت ہوݨی چاہیدی ہے، مشکل وینا کم کونی، بندے دا دل ہووݨا چاہیدا ہے۔ تے بس سفر ایݙا کونی، جے بندے دا دل وݙا ہووے نا تے سفر نال کجھ نہیں تھیندا۔ ویور، جیڑھا میں وعدہ کرینا نا، او انشاءاللہ پورا کرینا۔ تے او میں ہݨ لاہور والا پورا جیڑھا کر گھدا۔ تے انشاءاللہ وت میں ہو سڳدا ہے اڳاں وی لمبا سفر کرݨ کیتے تیار تھی ونڄاں۔ بس تساں سبسکرائب کرنا ہے تے ویڈیو نال ساݙی ڈیوٹ کرنا ہے ٻہوں زیادہ، تاکہ جیڑھی ویڈیو ہے نا او اڳاں ونڄے، ساݙا چینل the impression بݨے، ساݙے چینل کوں اڳاں سبسکرائب کرن تے ساݙے سبسکرائبر ودھن۔ تے بس ایویں ڈیوٹ کریندے ونڄو۔ اساں چھت تے آئے کھڑے ہیں، میں آکھیا تہاکوں چھت دا نا ویو ݙکھا گھنوں۔ کافی ݙینہاں بعد میں چڑھاں۔ جلد توں جلد ساݙے سبسکرائبر پورے کرو تے وت ملدے ہیں انشاءاللہ نیکسٹ ویڈیو دے وچ۔ اوکے، اللہ حافظ، اپݨا خیال رکھے۔